عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه أرزك طوان وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا كاشفا كرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين عليه الصلاة والسلام. بسم الله الرحمن الرحيم. يا باب الحوائج يا حجاب أم المصائب أدركني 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 في سبيل الله. ایک سلوات پڑھو خاندان زہرا. ماشاءاللہ درود پڑھنا عظیم عبادت ہے. کافی تشریف فرماؤ, مل کے باواز بلند اچھی سلوات پڑھو سارے صاحبان. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, حسینیت, یزیدیت, آل محمد دشمن تلانت. صلوات عبادت سمجھ کے اونچی تلاوت چا کرو. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم الله الرحمن الرحيم. صلوات الحمد لله الذي خلق الإنسان وعلمه البيان وشرفها ولا سائر الحيوان بالنطق والبيان. الصلاة والسلام على النبي المكي المدني الكرشي كرشي الابتهي الهادي المهدي سيد هلبهي وكوكب دري صاحب فضل ولطا والجود والسخا والأمر والرضا صاحب وقار والسكينة المدفون بأرض المدينة سيدنا ومولانا بالقاسم محمد. الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة محرومة عن حق ميراث أبيها سيدة النساء العالمين. صلوات پردا پیا چوما پیشانی ہے وہ بچڑی دی چوم پیشانی بچڑی دی جڑے نیندر نہیں بیٹھے سار اٹھاؤ
تے فرمایا فخار نبی فرمیندے نے اے مالک ہے کل دنیا دیو میں کو خالق خبر دو وین پڑھنے اے مالک ہے کل دنیا دی میں کو خالق خبر تھوڑا ہائے کر چھوڑنی عظیم عبادت بشری تقاضا ہے لوگ تھک وین دن سبحان اللہ چوم پیشانی بچڑی دی تے فرمایا فخار نبی اے مالک ہے کل دنیا دی میں کو خالق خبر سین تھوڑے تے راضی ہوئے فرمیندے نے کوئی کچھ نہ آکھے میری زہرا کو تے فرمایا فخار نجیے لوگاں دے وارس پتر ہوں دن وہ میری پگ دی وارسا سبحان اللہ جنہ ہے کر چھوڑی سین راضی ہوئے نوکر ہوئے وہ لوگاں دے وارس پتر ہوں دن وہ میری پاگ دیوار الحمدللہ الحمدللہ جنہ ہائے کیتی جڑیاں اکھیں وس پیاں انہاں دی خاطر اک وین دا اضافہ کرے نا بابا جی تھوڑے قدماں تے ہاتھ لا کے اجازت منگ دل دکھے تا معاف کر چھوڑے بھائی جان اے تا وسدے زمانے دی گل ہے بابا جی اللہ گواہ ہے ماتمی جوانو جڑے ہائے کریں دے بیٹھے ہو جڑے روندے بیٹھے ہو اے تا اون زمانے دی گل ہے جڑا نبیاں دا نبی اٹھی کے استقبال کرے اللہ گواہ اے جڑا نبی دنیا تو ٹرے وقت کیا ہویا بزرگ فرمیند رہ گئے ولیل دی پلی او ولیل آ ڈھلی اتے ولیل دی چادر پا کے آ رنی ای کبار رسول اتے ڈوہا پتراں کو گل سبحان اللہ سبحان اللہ وہ آرنی ای کبار رسول اتے ڈوہا پتراں کو گل الحمدللہ سینہ دی اللہ مودتا فی القربا وہ بابا آپ گئے فرما کے دھی تھک بھئی دربار دے وچ وہ تحریر دے ٹکڑے پتھر ہی سن کے رو پیندے حسین دے دو کتنے عظیم ہیں دربار ہائی نبی دا دھی خالی وال کے آ گئی بھلا ہوئے مولا تھوڑے ویڑیاں تے پاک رحمت دا نزول فر بس بابا جی میں ممبر چھوڑنے نہیں تھے دو وین پڑھنے
جتنے بندے وین کر کے روندے پیو میں جھولی چاو کے دعا منگدا شل کائنات کے غم وچ نہ رووے مظلوم دے زخماں دا صدقہ. اے ہاتھ کھولو, ہاتھ کھول دیو نیاز حسین. میں چار لفظ پڑھنے تاکو سلام کر ویسا. ہائے میں صدقے تھی پواں علی دیاں جائیاں تھوڑے تے راضی تھی ونجن بابا جی. اللہ دے جہان اندر بھائی جان دو مستوراں ایسیاں ہیں جنہ دے نہ فضائل دی کوئی انتہا ہے, جنہ دے نہ مسائل دی کوئی انتہا ہے. اللہ گواہ میری پاک علی حسین دے بھائی جان مگر دو لقب ایسے ہیں جنہ چ مائی شامل کوئی نہیں. شاباش شاباش شاباش, ہائے اتی کرو. کیڑا کیڑا لقب تھوڑی ایڈی ڈکھی. ہائے دکھ سمبھاوا جی, پہلا لقب محروما تل مسرت, دوجا لقب مل مسائب. تسا رو نہ رو تھوڑی مرضی دی بات ہے, میں تا عبادت دی خاطر تھوڑی ہانج دی خاطر محنت کرے سا. جتنے بندے روندے بیٹھے ہو ہائے کریں دے بیٹھے ہو بھائی جان, محروما تل مسرت مستور کو سڈیں دے. جے مستور اپنی پوری زندگی چ کوئی خوشی نہ ڈٹھی ہوے. بھلا ہوے بھلا ہوے بھلا ہوے. جڑے جوان ماتمی ہو ہاتھ سینے تے بے واسطہ وے روکے نہیں یار. بسم اللہ کراں, بسم اللہ کراں, الحمدللہ. ہر اکھ پر نم تھی گئی, ہر چہرہ پر سوز تھی گیا. اللہ تھوڑی عزاداری کو رنگ لاوے. اللہ گواہ بھائی جان ام المصائب مستور کو صدا ویندی جڑی دو سال بعد اجڑ کے وطن تے ولے تے سکیاں تھی گئی پہچان نہ سکے. قربان ونجا میں قربان ونجا. اس طرح ہی مجلس حسین ہے. جڑا بندہ امتحان گھنن آیا بیٹھے, جڑا تجسس دی نگاہ دے نال حیران تھی کے بیٹھا سن دے اون دے نال گل نہیں, جڑا ہلکے دا ماتمی سر اٹھاوے. اللہ گواہ ماتمی جوان جڑا دو سال دے بعد اجڑ کے ولیے میری زین دیاں سکیاں دیاں ماد چاگر دعا کے چکر لیں دیاں رہی ہیں. اللہ گواہ ماد چاگردوں اٹھی دیئے رہی ہیں, بہن دیئے رہی ہیں, مگر ماد پہچان نہیں کر سکیاں. جتنے بندے رون دے بیٹھے ہو ہائے کریں دے بیٹھے ہو, جائے معصوم حسین دے دکھ میں پڑھنا جانا بھائی جان. اے سین تا ام المصائب دی وی مائے. اچھا چلو جڑے رو پے ہو جڑے چپ بیٹھے ہو نہ تے سوال کرے سا, تو سمے کو بول کے جواب دیو. میری سین کو اجڑ دے بھائی جان, کوئی چوکھی ڈھل لگی ہے تیری ایڈی ڈکی. ہائے دی قسم ورخین لکھے جدوں گھر ٹری آئی تجوان آئی ترے گھنٹے بعد جدا دربار چوال آئیے تسار دیوال سفید. صدقے صدقے جاواں میں صدقے جاواں. بسم اللہ جی, بسم اللہ, الحمدللہ الحمدللہ. اللہ گواہ بھائی جان ہر بندے تے واجب ہے میرے لئے پاس دیکھ بہو قیمتی لفظ اس بندے دی خاطر جڑا حسین دے دکھاں دے قرآن سن کے بے وس رو پوندے. اللہ گواہ ہن ماں آئیے دید نگاہ پئیے جناب فضا دا مونڈا ہلا کے رو رو کے بی بی پوچھے اما فضا میں گنسا کون ضعیف ہے جڑی میری ماں دے حجرے چ لنگ گئی ہے. جناب فضا دی آواز آندی آلیا نیوی سجاتا تیری زخمی پاسے آلی ماں. ہائے ہائے حسین ہائے حسین الحمدللہ. بس بھائی جان چھڑیں دا ممبر. او میں صدقے تھی پواں غیرت آلے آؤں جے بندے دی دید میرے آلے پاسے ہون میری سین خراما خراما ٹر دے ماں دے کول زمین تے جھڑ پائیں. آواز آندی ہے اماں صرف ترے گھنٹیاں چ ضعیف تھی گئی ہے. آواز آندی اماں کن گئیاں میں آواز آندی بچڑا دربار
अम्मा क्या करन गई आवे मेरी सैन दी आवाज आंदी मेरा लाल हक मंगे आवाज आंदी अम्मा ते मिल गई हक अल्लाह गवाए धी दा सर चुम के फरमेंदे नहीं या कुछ मिले तैं जी धी सुझान नहीं सक।